فرد نہیں مشرقین زندہ ہے, تمام شہر ولایت کا زین زندہ ہے, بس ایک فرد نہیں مشرقین زندہ ہے. علی کی لاڈلی بیٹی تیرے کرم کو سنا سنا ہے, تیری وجہ سے حسین زندہ. نما کرام کر اس ماتا نظر کر جائے دنیا پروردگار دنیا پروردگار دنیا عطرت دی سجدہ پائے قسمت دی بارگاہے عطرت دی سجدہ پائے قسمت دی بارگاہے عطرت دی سجدہ پائے قسمت دی بارگاہے عظمت دی ابتدا آئے رحمت دی انتہا آئے عطرت دی سجدہ گائے قسمت دی بارگاہے عظمت دی ابتدا آئے رحمت دی انتہا گل سفتا اے دیا پہلی واگ کو نہ ہون گل سفتا اے دیا گل سفتا اے دیا پہلی واگ کو نہ ہون گل سفتا اے دیا
परवाद क्यों ना हो लहजे के सारे पुत्र पे जलवाग क्यों ना हो लहजे के सारे पुत्र पे जलवाग क्यों ना हो अल्लाह ने Let's go.